تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 352. در این برنامه هنرمندان همایون خرم، مجید نجاحی، فریدون حافظی و جهانگیر ملک شرکت دارند و قسمت‌هایی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 352 تک‌نوازان.